السلام علیکم۔ واجہ علی جمعہ زامرانی کتاب سوداگر پنچ، دو دانک قصہ تا ادا روان ات۔ پدا ادامہ چوشیں کہ یک روچے من ء شاہی مولد ء حال دات کہ بادشاہ ء جارے شنگ کتگ کہ ہرچ کس منی جنک ء گپ و ہبر بہ پرمائیت، من وتی جنک ء گوں ہمائی ء سانگ دیاں۔ من وتی جنک ء گوں ہمائی ء سانگ دیاں۔ مردنی انت اے گپ من ء باز تورت۔ من دل ء تہا نہ وش بوتاں و من لوٹے کہ گپ بکناں، بلے منی گپ در نیاتکنت۔ چہ اے جار ء سرجمیں ورنا بادگیر ء شاہی دربار ء آتکنت کہ تو ہم ہمے ورناہانی تہا گون بوتگ۔ تو ہم ہمے ورناہانی تہا گون بوتگ ئے و من ء شاہی مولد ء حال دات کہ منی پت پریشان و پگرمند بوتگ کہ من چون اینچک ورنا گوں وتی جنک ء دیم پہ دیم بکناں۔ گڑا شاہی زانتکاراں، کواس و دانایاں گوشتگ، تو جارے بجن کہ ہر کس ء منی جنک ء گپ پرمات، منی جنک ہمائیگ انت و من گوں ہمائی ء آروسی کناں۔ اگاں منی جنک ء گپ نہ کت، گڑا من آئی سر بران و مزنیں دروازگ ء دپ ء لونجان کناں۔ دربار ء درستیں اتکگیں ورنا، کماش، عاشق، لنگ، منڈ درست یک پہ یک ء پادایاں بوتیں۔ پادایاں بوتگ و شتگ انت و اے وقت تو پاد نیاتکگ ئے۔ منی پت ء زانتکاریں دانا و کواس ء نیمگ ء چارتگ، آئی ء گوشتگ کہ اے درست بزدل بوتگ انت۔ اے ورنا دلیرے، اگہ تی جنک ء گپ پرمات کنت، تی جنک ء ہمدرور انت۔ اگہ گپے پرمات نہ کنت، سری بر و مزنیں دروازگ ء لونجان بکن۔ منی پت ء اے گپ دوست بوتگ ات۔ اے گپ دوست بوتگ انت و تئی رنگ و بالاد و دلیری ء سرا آ دل ء تہا شادان بوتگ، بلے پدا پگرمند بوتگ کہ ترا گوں من ء چون دیم پہ دیم بکنت۔ ترا گوں من ء چون دیم پہ دیم بکنت و زانتکاریں کواس و دانا ء سوج داتگ کہ وتی مستریں بچک ء ہمراہی بکن۔ اگہ تی جنک ء گپ جت، گڑا برات گواہ بیت۔ ہمے درستیں حال من ء شاہی مولد ء یک پہ یک ء داتگ انت۔ من دل ء تہا سک پگرمند بوتگاں۔ من نہ لوٹتگ ات کہ کسے منی دیم ء بکپیت، بلے وہدے کہ تو گوں منی برات ء ہمراہی ء آتکئے، چہ تئی گندگ ء دل ء، چہ تئی گندگ ء دل ء، چہ تئی دل ء گندگ ء دل ء، دل ء شیشگ ء دید ء کدہ ء گوشئے سبزآپ چہ کوہانی بنزہ ء رمبان بوت۔ منی دل ء تہا اے ریچان بوت۔ سیاہیں شپ ء کوریں نگاہ ء رژنائی ظاہر بوت۔ تئی کد و بالاد، تئی دیدگانی چارگ ء دل ء نوکیں کسہے بنگیج بوت۔ بلے من وتی تہ ء مارشت باتن ء کنڈے ء ایر، بلے من وتی تہ ء مارشت باتن ء کنڈے ء ایر کت انت۔ منی مستریں برات ء گوشت کہ من ء گیدی کسہ سک دوست بیت۔ تو کسہ ء بنگیج کت۔ کسہ ء آسر ء جستے آتک کہ منی مستریں برات ء نہ زانت۔ من یک شہماتے جت و من وت نزاناں چونکا منی ہشکیں زبان تر بوت و منی ہما دل ءِ بے تہمبلی گار بوت و چہ تئی وشیں گپتار و گالاں دل ءَ ایمنی رست۔ بے گمانی و بے ارادہ ءَ منی للک و زبان کار ءَ لگت۔ منی توار در آتک۔ من وت حیران بوتاں کہ من چون اے گپ ءَ جت و چون وتی مستریں برات ءَ ترندیں شاماتے جت۔ شما درست گل و شادان بوتیت و در آتک و شتیت۔ من ہم دل ءِ تہا شادان بوتاں۔ رند ءَ من ءَ شاہی مولد ءَ حال دات کہ منی گپ کنگ ءِ ہبر منی پت ءَ باور نہ کتگ۔ منی مستریں برات ءَ گوشتگ، منی گہار ءَ من ءَ شاماتے جتگ۔ منی پت ءَ گوشتگ کہ منی جنک کدی وتی برات ءَ شامات نہ جنت۔ پی گردن برگی بوتگ و آئی ءِ قیدیانی دامدرشی ءِ حکم بوتگ، بلے درباری وزیر ءَ گوشتگ کہ بلکیں من گپ کتگ، اے شپی تو وتی جنک ءِ میانتاک برات ءَ ہمراہ بکن۔ شما شاہی دربار ءِ مہمان ہانہ ءَ شتگ ایت۔ منی دل ءِ حال بدل بوتگ۔ من وت نہ زانتگ کہ منی جبین ءِ تہا چہ بدلی آتکگ و من ایوکی گپ ءَ لگتاں کہ منی زبان کارا انت۔ پدا من ءَ وتی سر ءَ باور بوت کہ منی زبان و للک کارا انت، بلے من گوں کسے گپ کت نہ کت۔ شمئی ودار ءَ بوتاں۔ شما دومی شپ ءَ منی میانتاکی برات ءِ ہمراہی ءَ آتکیت۔ چہ شمئی آیگ ءَ من ءَ دل ءِ جہلانکی ءَ ایمنی و شادہی رست۔ من ءَ ہمے گمان بوت کہ من ترا کرنے ءَ ساری زاناں و دل ءَ ترا وتی دل ءِ دمکاں جاگہ دات۔ منی برات ءِ گوشگ ءَ تو پدا گیدی کسہ ءِ آرگ ءَ لگت ئے و منی دل و من پہ دل ءِ گوشاں تئی کسہ ءَ گوش داشت انت و کسہ ءِ آسر ءَ جستے آتک و منی میانتاکی برات ءَ چو مستریں برات ءَ نزانت و من پہ زانت وتی میانتاکی برات ءَ شاماتے جت۔ پدا شما دربار شت ایت و رند ءَ ہم منی پت ءَ شمئی گپانی سر ءَ باور نہ بوت کہ منی جنک چون وتی براتاں شامات جنت۔ آئی ءَ منی کستریں برات شمئی ہمراہی ءَ راہ دات و تئی گیدی کسہ ءِ جست منی کستریں برات ءَ زانت۔ منی کستریں برات ءَ زانت انت۔ منی دل باز وش بوت۔ من گپ جت و منی دل ءِ تہا یک قرارے آتک۔ شاہی مولد ءَ بادگیر ءِ سرجمیں مہلوک ءَ حال دات انت و دربار ءَ جار شنگ بوت کہ میرو سوداگر ءَ بادشاہ ءِ جنک گپ پرماتگ۔ منی پت ءَ ہما روچ ءَ منیگ و تئی آروسی ءِ جار جت۔ من تئی زند ءِ تہا آتکاں۔ چہ ہما روچ ءَ دل ءَ ترا وتی منگیرانی تہا کتگ۔ چہ تئی اولی روچ ءِ دیدار ءَ جہانے رستگ۔ تئی بالاد و تئی وجود من ءَ شادہی دنت۔ تئی وجود من ءَ شادہی دنت۔ تو منی دل ءِ واجہ و بادشاہ ئے۔ میرو وتی لوگ بانک ءَ چارگ ءَ لگت و آئی باتن ءِ ہیالانی یات ءِ تہ پسو آئی ءِ وجود ءَ شادان کنگ ءَ لگت۔ آ بسکندگ ءَ لگت۔ آئی ءِ لوگ بانک ءَ آئی ءِ شادہی چہ دل ءِ تہا مارت۔ گوشتی، گوشے آپ ءِ آبشار، کلمپرانی بو آتارت، گلاب ءِ پلاں شاہڑانی سرا ناچ کت و کنٹکاں سیل چارت، پلانی ندریگ بوتنت۔ ہمے پیما میرو ءِ لوگ بانک دل ءِ رگ رگ ءِ تہا میرو ءِ وجود و وشیں وشبو آتارگ ءَ ات۔ وشبو آتارگ ءَ اتنت و میرو آئی ءِ سرا روچ پہ روچ شیدا بوگ ءَ ات۔ ہمک روچ ءَ یک وشیں سوگاتے، ہمک روچ ءَ یک وشیں سوگاتے، وشیں سوگاتے ہمراہ اتی۔ آ گڈی گواتگر ءَ اے وتی نرمکیں جل و گالیانی سرا نندوک اتنت و یک دومی ءَ گوں مہر بہر کنگ ءَ اتنت کہ شاہی مولد ءِ پاد برمش پیداگ ات، پیداگ اتنت۔ ژلیک ژلیک پد آیانی جنک ءِ پادیکانی توار ات۔ ژلیک ژلیک گوشے دوئینانی پادیکانی توار زیمر جنگ ءَ اتنت۔ اے دوئینانی پادیکانی ژلیک ژلیکاں دل ءِ تہا مارگ ءَ اتنت۔ آیاں بچکندت و شاہی مولد و جنک آیانی گورا سر بوتنت۔ جنک تچان ءَ آیانی نیام ءَ نشت و گوشگ ءَ لگت کہ من وتی پیرک ءَ یک کسہ یے آورتگ و داتگ۔ آ دربار ءَ شتگ، بلے گوشتگی شپ ءَ شاہی دیوانجاہ ءَ وتی پت و مات ءَ بیار کہ یک بادشاہے گوں وتی لوگمان ءَ شپ ءَ کسہ گوشدارگ ءَ کئیت۔ میرو ءِ لوگ بانک ءَ میرو ءِ نیمگ ءَ چارت۔ میرو ہمے چارگ ءِ داب ءَ سک دوست بوت و یک نوکیں مہرے بنگیج بوت۔ دل ءِ اوستانی نمبیں بو و بہارے تالان بوت۔ مہر ءِ اوستانی میتگ ءَ کلاتے مک بوت و بادگیر ءِ سرجمیں مولد و کاردار شپ ءِ ودار ءَ اتنت۔ بادگیر ءِ تہا روژنائی ءِ یک عجیبیں تماشائے ہمراہ ات۔ روژنائیں روژن ءِ واہگانی بادگیر امبازاں زرتگ ات۔ شپ گوں نوکیں ہیال و کسہاں پیداگ ات و میرو ءِ کسہ رنجیں دلانی اوست و امیت و سبزگیں باگ ءَ برگ ءَ اتنت و نوکیں مہرے پل و وشبوانی تہا سرک کنگ ءَ اتنت۔ واہگانی موسم تر بوگ ءَ اتنت۔ رندوشیانی گلباگ ءَ سیل برگ ءَ اتنت۔ شپ ءَ شاہی دیوانجاہ ءَ بادشاہ میرو ءِ ودار ءَ ات۔ میرو گوں وتی لوگ بانک و جنک ءَ شاہی دیوانجاہ ءَ سر بوت و بادشاہ ءِ آتکگیں مہمان پیسرا آتکگ اتنت و میرو ءِ گندگ ءَ آ شادان بوتنت۔ ورگ و چرگ ءَ رند ءَ میرو کسہ یے بنگیج کت کہ کسہ روان انت۔ منتوار۔ کون ملنگ۔